جهرڪو ۽ جهرڪي ٻئي هجن پاڻ ۾ زال مڙس. ٻئي ويچارا مزوري ڪندا هئا. ڪيڏي مهل لابارو ڪندا هئا ته ڪيڏي مهل ڦٽيون چونڊيندا هئا. مڙئي پنهنجو ڪم ڪار ڪندا هئا ويچارا پنهنجو پيٽ گذر ڪندا هئا. ڪڻڪن جو ٽيم آيو ٻنهي کي لابارو ڪرڻو هجي ته اتي جهرڪي چيو جهرڪي کي ته اڄ وڃ ڪو ڏانٽا ڏندايا ته پاڻ ڪڻڪ وڍون. جهرڪي چيو ڀلي ٺيڪ اهي. جهرڪو ويو شهر ڏانٽا ڏندائڻ ۽ جهرڪي وئي ڪڻڪ وڍڻ ته جهرڪي کي ٿي وئي دير جام ماني ڪونه پچائين ته جهرڪو شهر منجهان ڏانٽا ڏندائي جلدي موٽي آيو گهر پڳو ته اتي جهرڪي کي چوڻ لڳو ته تو مانيون ڇو ڪونه پچايون ته جهرڪي چوڻ لڳي ته مون کي اڄ دير ٿي وئي لاباري تي وئي هلي هيس دير ٿي وئي تنهن جي ڪري ماني ڪونه پچايم ته اتي جهرڪو ڪاوڙجي پيو جهرڪي کي مارڻ ۽ ڪٽڻ لڳو ته جهرڪي چوڻ لڳي ته مون کي مار ۽ ڪٽ نه آئون به توسان گڏ ڪم ڪار ڪريان پئي ڌنڌو ڪريان پئي هاڻي دير ٿي وئي ته دير ٿي وئي ته جهرڪي تمام ڪاوڙي جهرڪي تي ته جهرڪو وري ان جهرڪي کان ڪاوڙجي ۽ ويو هليو ته چوڻ لڳو ته مون کي جهرڪي مارڻي آهي آئون پنهنجي زال جهرڪي کي ماري ڇڏيندس پوء وڃي ٻي شادي ڪندس. جهرڪي ڇا ڪيو جو هڪڙي مٽي جي هڪڙي ڍڳا گاڏي ٺاهي ۽ ويو وڃي ٻه ڪوئا جهلي آيو ۽ اهي ڪوئا ان ڍڳا گاڏي ۾ جوٽي هاڻي اهو ڍڳا گاڏي هڪليو پيو اچي ته اڳيان هن کي هڪڙو تتر گڏيو ته پڇا ڪرڻ لڳو جهرڪي کي ڏي خبر ڪيڏانهن پيو وڃين؟ ته جهرڪو چوڻ لڳو ته وڃان پيو جهرڪي کي مارڻ. ته تتر چيو ته آئون به تنهنجي ڪم ايندس مون کي وٺيو هل. ته جهرڪو چوڻ لڳو ته ويهه گاڏي تي. ته جهرڪي ان تتر کي به کنيو. وري اچي پيو اڳيان. اڳيان نيئي گڏيو نانگ. چي جهرڪا ڏي خبر ڪيڏانهن پيو وڃين؟ چي وڃان پيو جهرڪي کي مارڻ. چي پوء آئون به تنهنجي ڪم ايندس کڻيو هل مون کي. ته جهرڪو چوڻ لڳو ته تون به ٻيلي ويهه. ته نانگ به ويٺو. هاڻي اچي پيو اچي پيو. اڳيان وري گڏيو ڀٽون. چي ڏي خبر جهرڪا ڪيڏانهن پيو وڃين؟ چي يار وڃان پيو جهرڪي کي مارڻ. چي پوء آئون تنهنجي ڪم ايندس مون کي هيء کڻيو هليندس. چي تون به ويهه. هاڻي اهو ڀٽون به ويٺو، نانگ به ويٺو ۽ تيتر به ويٺو. اڳيان وري ٻه ڌوڪا گڏيا. چي ڏي خبر جهرڪا ڪيڏانهن پيو وڃين؟ چي وڃان پيو ٻيلي جهرڪي کي مارڻ. چي پوء اسان کي به کڻيو هل اسين به تنهنجي ڪم اينداسين. چي ٻيلي اوهين به ويهو. ته اهي ٻئي ڌوڪا به ان سان گڏ چڙهيا. هاڻي اچي رات ٿي وئي ته جهرڪو چوڻ لڳو ته اوهين وڃي جهرڪي کي ماري اچو، آئون هتي ويٺو آهيان. ته تتر، نانگ، ڀٽون، ڌوڪن چيو ته واهه ٺيڪ هي، جهرڪي کي اسين ماري اينداسين. آيا جهرڪي جي گهر. تتر وڃي جهرڪي جي چلهه ٺهيل هئي رڌ پچاء واري، ان چلهه ۾ ڍري وڃي ويهي رهيو تتر ۽ ڀٽون جيڪو آهي سو جيڪا جهرڪي جي بتي هئي، پراڻي ٽائيم ۾ بتيون هونديون هيون جيڪي ٻرنديون هيون. ته ڀٽون وڃي ان بتي ۾ ويهي رهيو ۽ نانگ جيڪو هو جنهن ۾ گندي هوندي آهي اٽي رکڻ جي گندي نانگ وڃي ان ۾ ويهي رهيو ۽ ٻه ڌڪا هئا سو در جي هن پاسي ٻيو هن پاسي لڪي ويهي رهيا ته اتي اچي اسر ٿيو ڪجهه اونداهه هئي ته جهرڪي اٿي ته چوڻ لڳي ته هاڻي وڃي مانيون ٻانيون پچايان ڪجهه پوء چانهه چاڙهيان ۽ پوء وڃان ٿي آئون لاباري تي ته جهرڪي آئي گهر ۾ ان گندي منجهان اٽو تي کنئي اٽو کنئي ته ان مهل نانگ هن کي چڪ هنيو ته جهرڪي چوڻ لڳي ته الائي ڇا آهي الائي ڪهڙي شيء آهي خبر ناهي مون کي کائي وئي آهي ڏسان ڀلا ڇا آهي ته وڃي بتي کنئي بتي کنئي ته ان بتي ۾ ڀٽون ويٺو هو اهو جهرڪي کي کائي ويو ته جهرڪي چوڻ لڳي ته بتي ۾ به الائي ڇا هو جيڪو مون کي کائي ويو اونداهه هجي خبر پوي نه ته جهرڪي چوڻ لڳي ته هاڻي وڃي ٽانڊو ٻاريان پوء سوجاڳي ۾ ڏسان ڀلا ڇا آهي ته جهرڪي جيئن وئي ٽانڊو ٻارڻ جي لاء ته اتان تتر ڀڙڪو کائي اڏريو. ڀڙڪو کائي اڏريو ته اها ڦليار سڀ جهرڪي جي اکين ۾. جهرڪي ويچاري انڌي ٿي وئي ۽ جهرڪي ٻاهر نڪرڻ جي ڪوشش ڪئي ته الائي ڇا آهي گهر ۾ مون کي کائي ويو آهي آئون انڌي ٿي وئي آهيان ته اتي ٻئي ڌڪا آيا هڻي ان جهرڪي کي ڪٽي ڇڏيو. جهرڪي کي ڪٽي ۽ ماري ڇڏيو. جهرڪي ويچاري مري وئي هلي ۽ اهي ٻئي ڌڪا، نانگ، ڀٽون، تتر آيا جهرڪي وٽ ۽ جهرڪي کي چوڻ لڳا ته تو جيڪو ڪم چيو سو اسان ڪري ڇڏيو. وري جهرڪي ڇا ڪيو وڃي ٻي جهرڪي هٿ ڪئي ۽ ڪئي ان سان شادي ۽ اهي پاڻ ۾ خوش ٿي رهڻ لڳا ۽ ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. ته اميد آهي ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو.